جی سئیں، welcome back. Ahmad پور شرقیہ دا پروگرام اساں کریندے پئے، مقامی سیاست۔ فاروق اعظم ملک صاحب ساݙے نال ہن پئے، سابق میئر بہاولپور، سابق وفاقی وزیر، انہاں نال گفتگو کریندے پئے ہاسے۔ ساکوں محمد علی درانی صاحب، سابق وفاقی وزیر اطلاعات و نشریات، جوائن کریندے پئن۔ احمد پور شرقیہ نال انہاں دا تعلق ہے پیا۔ او آبائی اپݨا گھر آہدن، او ساݙے نال موجود ہن پئے۔ درانی صاحب، ٻہوں شکریہ۔ اے ݙسیسو کہ احمد پور شرقیہ طویل عرصے بعد تہاݙی واپسی تھئی ہے، کوئی تبدیلی نظر آئی ہے سئیں؟ کوئی لاہور آلی جھلک نظر آئی ہے سئیں احمد پور شرقیہ اچوں؟ بسم اللہ الرحمن الرحیم۔ ڈاکٹر صاحب، ٻہوں مہربانی سئیں۔ میں ٻہوں عرصے بعد ڳیا تاں میکوں جیڑھا فرق محسوس تھئے، او اے تھئے کہ پہلے بعض سڑکاں ہن جنہاں دے اتے اساں ٹانگے دے اتے یا گاݙی دے اتے لنگھ ویندے ہاسے، ہݨ اتھوں کائنی لنگھ سڳدے۔ پورا شہر جیڑھا ہے، او ایویں لڳدے کہ ہک ترٹی ہوئی سڑکاں تے اجڑے ہوئے ڳلیاں دا ہک بالکل ہک نمونہ ہے۔ اور ݙوجھی ڳالھ اے کہ پورے اساں جتھاں وی میں ڳیا پورے ملک اچ، کجھ عرصے بعد اساں ویندے سے، اتھاں اساں ترقی ݙیکھدے سے۔ احمد پور ہک ایہو جیہا شہر ہے کہ اتھاں جتنی واری وی میں ڳیا، میکوں پہلے کنوں زیادہ جیڑھا ہے اتھاں پسماندگی، او بدحالی، او عوام دے کیتے جیڑھیاں سہولتاں ہن، انہاں دی کمتی نظر آئی ہے۔ او سئیں، او تاں ہک، درانی صاحب، معذرت، میں تہاکوں انٹرپٹ درمیان وچ کریندا رہساں۔ اے ݙسیسو کہ او تاں پنجاب، اگر اساں لاہور ڳالھ کروں نا، تاں او تہاکوں اعزاز ݙیندن بہاولپور والے لوکاں کوں کہ ہک تاں تہاکوں انہاں نے صرف ترائے ضلعیاں تک رکھیا ہوئے کہ زیادہ تساں پھیلو نہ اور مطلب ایں حد حساب وچ رہو۔ ݙوجھا انہاں نے تہاکوں اعزاز اے ݙتا ہوئے کہ تحصیل جیڑھی احمد پور شرقیہ ہے، او پنجاب دی ہک وݙی تحصیل ہے پئی۔ اے کریڈٹ تاں انہاں کوں ݙیو نا سئیں۔ سئیں، کریڈٹ تاں انہاں کوں ویندے یا ساݙے جیڑھے اتھوں دے رہوݨ والے ہن، انہاں کوں ویندے کہ ݙیکھو سئیں، پورے پنجاب وچ چار ڈویژن ہن، بہاولپور، ملتان، لاہور تے راولپنڈی۔ ہیں ویلے نو ڈویژن ہن۔ ٹھیک سئیں۔ پنج نویں ڈویژن بݨن، او سارے جیڑھے باقی ترے ڈویژن ہن بہاولپور توں علاوہ، او ہݨ پنج ڈویژن بݨ ڳئن۔ ملتان دے ترے بݨ ڳئن، لاہور دے ترے بݨ ڳئن، تے راولپنڈی دا ݙو بݨ ڳئن۔ تے بہاولپور ہک ضلع ہئی، ہک رہے۔ انہاں باقی ترے ضلعیاں جیڑھے ہݨ ہیں ویلے جیڑھے ہن، اٹھ ضلعے بݨ ڳئن، انہاں وچ اٹھ ڈویژن بݨ ڳئن، انہاں دے وچ 18 نویں ضلعے بݨن تے 48 نویں تحصیلاں بݨن۔ تاں بہاولپور ہک ڈویژن ہئی، اڄ وی ہک ڈویژن ہے، اوندے وچ ترے ضلعے ہن، اڄ وی ترے ضلعے ہن۔ جیڑھی احمد پور تحصیل ہے، احمد پور تحصیل سائز دی کوئی تحصیل پورے ملک وچ نہ ہوسی سئیں۔ اور ہوں کوں جیڑھا ہے ضلع دے بجائے، اڄ اگر بہاولپور کوں باقی پنجاب تے معیار تے ݙیکھو، بہاولپور اچ گھٹو گھٹ ݙو نویں ڈویژن بݨسن، بہاول نگر تے رحیم یار خان، اور نو نویں ضلعے بݨسن۔ اگر باقی پنجاب نال ہوں کوں ایٹ پار گھن تے آوݨا ہووے۔ حال تاں اے ہے کہ بہاولپور ٹیل تے ٻیٹھے اور اوندے نال اوہا سلوک تھیندا پئے جیڑھا ٹیل تے ٻیٹھے ہوئے زمیندار نال تھیندے کہ پاݨی ہوں کوں نہیں ملدا، ٹھیک ہے جی، وسائل ہوں کوں نہیں ملدے۔ جیڑھے ہیں ویلے سئیں احمد پور تحصیل دی ہک بچی ہے جینکوں لاہور دے میڈیکل کالج وچ ایڈمیشن ملے، باقی کہیں کوں نہیں مل سڳدا۔ اچھا، درانی صاحب، اتھائیں ساݙے نال رہسو ٹیلی فون لائن تے، میکوں عباسی فیملی دے او صاحبزادہ عمر عباسی صاحب جوائن کریندے پئن۔ احمد پور شرقیہ نال تہاݙا وی تعلق ہے، عباسی فیملی the وی تعلق ہے پیا۔ میں چاہندا پیاں کہ انہاں کوں شامل کر گھنوں۔ عباسی صاحب، ٻہوں شکریہ ساکوں جوائن کرݨ دا پروگرام وچ۔ کیا آکھسو سئیں، موجودہ صورتحال جیڑھی احمد پور شرقیہ دی اساں ݙیہدے کھڑے ہیں کہ جیڑھا سردار احمد خان پرجاݨی صاحب دا جیڑھا قلعہ ہے عباسی فیملی کوں گفٹ تھیا، او تھانہ سٹی اچ بدل چکے اور سکول جیڑھے ہن او اصطبل دا منظر پیش کریندے کھڑے ہن اور ٻئے تاریخی مقامات اور اتھوں دے لوگاں دی جیڑھی حالت زار ہے، او تاں بڑی قابل رحم ہے۔ کون ذمہ دار ہے سئیں ایندا؟ ایندے تاں ڈھیر سارے، تہاݙا جیڑھا سوال ہے، ٻہوں لمبا چوڑا سوال ہے، تے ایندے جیڑھے ذمہ دار ہن، او تاں ٻہوں سارے لوگاں دی ذمہ واری آندی ہے۔ جی۔ میݙی ذاتی رائے تاں بڑی سمپل جی ہے، تے او اے ہے کہ اعلیٰ حضرت نواب سر طارق محمد خان عباسی دی وفات دے بعد جی سئیں۔ جتنے وی سیاسی لیڈر ہن تے ایں علاقے دے جتنے وی رہنما ہن، چاہے او میݙی اپݨی فیملی they کیوں نہ ہوون، او سارے ذمہ وار ہن۔ ٹھیک سئیں۔ فیکٹ اے ہے کہ جیڑھے ویلے تساں اپݨی چیز دا دفاع خود کینا کریسو، تے تہاݙے نال ایویں ہی تھیسی۔ مطلب پتہ ہے کہ ایں ویلے جنوبی پنجاب دے نال جیڑھا حشر تھیندا پئے، ساݙی تحصیل نال وی او تھیندا پئے۔